بار دیگر سلام میفرستم به همه آنهایی که این لحظه ها به آزادی ویدیو پیوستند، یعنی به کانال ما در یوتیوب و از اونجا صحبت من شاله گل خوجه رو در ساعت رسوده با وقت پرگت مشروع دارند و چون همیشه در همین وقت و قبل از آغاز برنامه خبری که ساعت 1 با وقت پرگت تقدیمشون میشد، من تلاش میکنم در چند دقیقه که دورم برای شما سرخط خبرهای روز رو بگویم و البته همه شما از اون رو در برنامه خبری توری هم گفتم بازم منتظر میشم در پخش مستقیم تا اینکه برایتان بعداً تفصیلات این مطالب رو برسانم. خوب، در پی بارانگاری های شدید در ناحیه فیض‌آباد حدود 20 حوله ساکنان دهه سرچشمه کاملا زیر آب مانده تخریب شدند. به گفته ساکنان سد آب انباری دهه زیر فشار مقدار زیاد آب تخریب شده. منزل ساکنان ده که در ساحل رودخانه ایلا قرار دارند کاملا ویران شدند. مردم میگویند تا حال هیچ یک نماینده این کمیته به دهه سرچشمه نآمده است. در همین حال امید یوسفی سخنگوی کمیته حالت‌های فوق‌العاده تاجیکستان به رادیو آزادی گفت که ساختارهای این کمیته در حالت آماده باشی جدی قرار داده شدند و افزود که طبق پیشگویی هواشناسان باران‌های شدید در تاجیکستان در مجموع تا آخر ماه اپریل ادامه میکند. بعد 2 ماه بحث و ناراضگی ها، نرخ استفاده از اینترنت و گفتگوهای تلفنی در تاجیکستان به حالت پیشین آورده می شود. در این باره دیروز خدمات مطبوعات پرزیدنت تاجیکستان خبر پخش کرد. الکی بعضی از شرکت های موبیلی از مردم عذرخواهی کردند و گفتند که به تعرفه های قبلی برمیگردند. همکاران ما از صبح بر وقت با نمایندگان شرکت های موبیلی صحبت داشتند تا بفهمند که دقیقاً کی خدمت رسانی قبلی دوباره فعال می‌گردد و سرنوشت پول‌های مشتریانی که در این چند روز با نرخ قیمت اینترنت خریده بودند چی می‌شود. بار دیگر یادآور می‌شوم که بر اساس قرار خدمات ضد انحصاری از روز 4 مارس قیمت استفاده اینترنت در تاجیکستان از روز 18 اپریل بالا رفت و 23 اپریل پس از اعتراض‌های زیاد مردم رئیس جمهوری تاجیکستان دستور داد این قرار بکار و نرخ‌های پیشینه برقرار کرده شوند. لغو قرار خدمات ضد انحصاری تاجیکستان که کمیته انداز از آن هم سخت طرفداری کرده است، یک حرکت نادر رئیس جمهور به حساب می رود، زیرا بسیار کم شده است که بعد انتقاد زیاد و اعتراض در شبکه‌های اجتماعی سند در کشور را به اعتبار کند. خوب و بینندگان عزیز، بعد از 3 ساعت دیگر ما حتما در این باره برای شما جزئیات میدیم و فکر میکنم شما همتون این گزارش را به صبرانه منتظر هستید. دادگاه شهر دوشنبه بحث مالکیت محیدین کبیری رئیس حزب در تاجیکستان ممنوع نهضت اسلامی را به فایده دولت حل نمود. این دادگاه قراری دادگاه شاه منصور را به تغییر گذاشت که بر اساس آن بیش از 20 منزل و تالار سودا در دایره پرونده محیدین کبیری باید به نفع دولت مصادره شوند. در این پرونده به جز محیدین کبیری 2 پسرش روح الله و محمد، برادرش محمد صالح و دیگر نزدیکانش ذکر شده است، ولی ساکنان این منزل ها با ناراضگی از قرار دادگاه نایه شاه منصور از دادگاه شهر دوشنبه خواسته بودند که منزل های آنها مصادره نشود. این ساکنان میگویند که منزل های خود را بر عوض مبلغ از نزدیکان کبیری خریدند و نباید که آنها قربانی بحث مقامات با کبیری بگردند. و درباره یک بحث دادگاه دیگر نیز میگویم قرار است امروز دادگاه اسماعیل سامانی به بررسی پرونده جوانی بپردازد که 1 ماه پیش لطوکوب بیرحمانه دوست دخترش از سوی او در مرکز شهر دوشنبه در شبکه‌های اجتماعی سر و صدای زیاد برپا کرده بود. خورشید عزیزوی 23 ساله بر پایه قسم 2 ماده 237 کدکس جنایی تاجیکستان متهم است و به او از 55 تا 110 هزار سومون جریمه و یا تا 5 سال محرومی از آزادی تهدید میکند. اما اگر شما بینندگان عزیز در یاد داشته باشید، ملکه صاحب نظر و دختر 23 ساله‌ای که روز 1 مارس از جانب این دوست پسرش شدیداً لطوکوب شده بود، 3 روز بعد حادثه در صحبت با رادیو آزادی گفته بود که خودش گناهکار بود و اصلا نمیخواهد که عزیز برای این حادثه پشت پنجره برود. به هر حال همکاران ما حالا در دادگاه قرار دارند و خواهیم دید که مرافعه چگونه جریان میگیرد. رئیس جمهوری تاجیکستان به پرزیدنت تازه انتخابی اوکراین پیام فرستاده است. امید رحمان در یک نامه به ولادیمیر زلنسکی گفته است به آینده همکاری‌های دوشنبه و کیف نظری نیک دارد. زلنسکی در انتخابات روز یکشنبه گذشته پیروز شد و به حکومتداری پترو پاروشنکو رئیس جمهوری فعلی خاتمه داد. امید رحمان روز 24 اپریل گفته است با تلاش‌های مشترک همدیگر مناسبت‌های دو جانبه تاجیکستان و اوکراین من بعد نیز به منفعت‌های مردم
мардуми мо густаришу таҳким хоҳанд ёфт. мақомоти Косово ба озод намудани занону кӯдаконе пардохтааст ки аз Сурия баргаштанд. мансабдорони Косово хабар медиҳанд ки чанд рӯзи пеш даҳо шаҳрванди Косово ба ватан баргардонида шуданд ва аксарияти онҳо раҳо мегарданд. дар ин бора низ дар барномаи хабарӣ суҳбат хоҳем кард. ва нақши бозингарону мураббиёни хориҷӣ дар рушди футболи тоҷик. парлумони кишвар бо тағйир ба қонуни буҷаи соли 2019 мураббиён ва бозигарони хориҷиро аз пардохти андоз аз даромад озод кардааст. коршиносони футбол аз ин қарор интизороти зиёд доранд. феълан дар ҳайати 7 дастаи лигаи олии футболи тоҷикистон 21 легионер ё футболбози хориҷӣ бозӣ мекунанд ки намояндагони 9 кишварро ташкил медиҳанд. ҳоло пардохти андоз аз даромад барои бозингарони хориҷӣ дар тоҷикистон ҳудуди чанд дарсадро ташкил медиҳад ва ба ҳисоби миёна маоши легионерҳо чӣ қадар аст дар барномаи хабарӣ барои шумо хоҳем гуфт. зимнан бояд таъкид кунам ки коршиносони футбол аз сатҳи бозии легионерҳо дар тоҷикистон чандон розӣ нестанд ва мегӯянд бо ин маблағ имкон надорад бозигарони сатҳи баландро ҷалб кард. хуб бинандагони азиз, агар ин мавзӯъ барои шумо ҷолиб пас баъд аз камтар аз 3 соат дигар дар пахшу мустақими барномаи хабарӣ бо мо мепайвандед дар озоди видео ки ҳамин ҳоло аз он ҷо моро тамошо доред. албатта боз хабарҳои дигар низ ҳаст ки дар барномаи хабарӣ барои шумо хоҳем гуфт.